انا ادعيك يا ذي منك النفع والضرر، ومنك القدر والعسر بيدك تيسره، ويا من خلقت الحوت ولا انت استقر في البحر عايش فيه قواص يمهره، اسالك بسورة هود والكهف والزمر، اذا جار ذنب العبد يا فاضل اغفره، ولا انا سري على خالقي ظهر، والاملاك تمسي به وتنشره، تباركت يا ذي لا تبقه ولا تدر على الارض مثل الخلق دقله وجاسره، لك الحمد ما ثور وما البارق اعتصر، ومفرق عن الشمس صبح مديره، ولك حمد عد الحب والرمل والشجر ذي اغصانها تصبح خضيره ومفطره، وذكر النبي ذي يجري الحم والضجر ومحلى رسال العبد لا سال. اللهم صل وسلم. صلاتي تزور حيث قد حل وقته بر والآل والأصحاب جملة وحيدره، ذي يخضع دعاة الكفر بالسيف والفقر، وكم دار خلاها خليه وقافره، اخو عامر الليلة لقد بعد ما سمر وبعدها ذكر موجع فؤاده وخاطره، وزاد الضجر والقلب كنه على الورد خلف يتكلم اعمية بصايره، ويا قلبي تنهجر ولا تقرب العكر، وخلك معي موجود من غير حنتره، ويا قلب لا تغتر بالصعبه الغجر، تذكر كما بعض الرجاجيل تنجره تنجره، متى حلقت وخر لو انت في العكر، ولو كنت محرج في قضية موتره، كما الفسل هو يسوي على راس السفر ويسفه قضية في النهاية تخسره، ولا فرق ما بين الرجاجيل والبقر سوى العقل يعميه ولا يدبره. الله. كما الجيد هو يوبه من الطمر في الزمر، ويحرب على عرضه بقرشه ومعبره، ويا صقر حجز نفسك الآل السفر في اخر محرم عام السادس عشرة، ولا يدركك من قبل تصميمها صفر، وتصبح مصفر والقصيده مصفره، ولا تمثال للبيت يشق يعتبر على العز والناموس شده مواثره، وتخبروا كبرهم الخبر وعالم بما تعلم وما قلت خبره، قل له خبرنا خير لا جاك علم شر نشرات تشبح المشاكل المحشره، وقل له خبرنا خير لا جاك علم شر من اشرار تصبح المشاكل محشره، مليان بالصاحب بالرجال وانت قديم مثل ما لعبت دليله وعنتره، ولا ذا تفرق صابي البر والحجر ولا بين عود اخضر يابس ومفطره. مفطره. تبا لبيت الظلم لو حرب المحر ولا بتلها في السحب المشبره، حنين حنين العز لا ذبها السعر، حنين الشطاير ذي تناقص شواعره، حنين الموجر في الكنز زينة النمر، مثل خصم مشبر والمشبر بدايره، يقول الفتى أنست في قلبي الضجر، ونومي نشر في الليل والنفس حايره، حين القلب سارت ولا عاد لها اثر، وقسار كم من هيم له شور يعصره، ولا عاد بقى الاشباح ما يعقلوا خبر، يدوم داخل الموقف ولا حتى يفجره، ولا هي صغيرة وسعوها بدون بصر، ولا عاد تشوف الضوء تظل مغدره، والاجواء تتكادف على الشر والظفر، ومن هو على مبدأ ماشي غيره، ومن دور الباطل من الناس منتصر، ومن هو بجنب الحق فالله ينصره، وذي ما يحاسب بالمطبات والحفر لابد يوقع وسط حفره مدبره، وبايخرب البيرنج والعكس والنخر، ومهما العلاج وتبرشر توايره، وبفتيك من عذراء على راس مصر حرير اصفر اخضر والطوارئ مشيره، ولا تولد الا لابسه لبس تستتر وتحبل بجيش عصر كتايب مطوبره، وبفتيك من بكره لها صيت مشتهر، وهي خيرة اخوتها بصيرها مقدره، لها اخوه عدد بالزوج كلاتهم ذكر سواء بالصور والطول والكل دايرة، وذكر النبي يجري الهم والضجر، ومحلى سال العبد لا سال الكره، صلاتي تزور حاج قد حل واكتبر والآل والاصحاب جملة وحاجره ذي خضعت دعاة الكفر بالسيف والفقر، وكم دار خلاها خليه وقافله وساره ويقول. اللهم صل وسلم على سيدنا.